غریبیں دا سر مہنگائی او چمڑا لائی ویندے۔ یقینی پڄدی تے 150 روپیہ کھنڈ لڳ ڳیا کلوکا کلوتھوں دا، مرݨ تک غریب آ ڳئے۔ اے شہباز شریف کوئی ساتھ نہیں ݙیندا پیا غریبیں دے بارے، ٹھیک ہے؟ کوئی کوں جو مہنگائی دا اتے زور لئی پئے، سدائی کش کون سی۔ سال تھی ڳئے سی، ݙیڈھ سال، کݙاہیں 10 روپیہ گھٹائے سی؟ نہ۔ ہر شام دا جے بجلی مہانگا، جے گیس مہانگا غریبیں واسطے، جے کھنڈ پتی مہانگا، جے سودا مہانگا، اے جے بادشاہ اللہ ٹورے ٻیا کیا کروں؟ ساݙا دعائی ہے سی۔ او تاں ملک ترقی کریندا پئے، مہنگائی کائنی۔ کر ڳئے، رل ڳئے، ترقی کر ڳئے۔ ٻچے اݙے پنڈدے پئن، بھئی دا ٻچے پنڈدا ݙیکھاں، ایویں تھیندا رہندے۔ کیندے ٻچے پنڈدے ݙیکھو؟ ساݙا جیڑھا بادشاہ ٻیٹھے ٻیا ہݨ کیندے کوں آکھوں، عوام اونویں پنڈدا پئے، ہݨ اوہے ہک پئے، اوہے پنڈسی۔ اچھا، اے ݙساؤ، آوݨ والے اڳلے جیڑھے 5 سال ہن، جی ہاں۔ پاکستان the future کیا ݙیہدو؟ پاکستان کتنا ترقی کریسی؟ عمران آ ڳئے، انشاءاللہ ٻیڑے پار ساݙے۔ عمران آ ڳیا تاں؟ انشاءاللہ۔ جی، ساݙے ٻیڑے پار ہن۔ عمران آ ڳیا، الحمدللہ۔ 22 کروڑ دا بندہ، ہکا کلہا بندہ، 14 بندے نی، ہکا ودے۔ 142 پرچہ سی، چوکھا ڈھکیندے۔ آخر دل سچا ہے سی نا۔ کوڑا ہووے یا ایندا کوئی جہل ڈھکے نا۔ آخر دل سچا سی ودے جڑ تک ٻاہر پھرا۔ یہودی ایجنٹ ہے۔ او ہݨ پرلے کوں پتہ ہے، سڳوں اڳے دا پتہ، جیڑھا مولوی کوں ٻلہائی پیو جو آکھے، سڳوں پتہ ہے، جیڑھا تساں شام سویرے نماز پڑھدے پئے ہو، اڳے سڳوں پتہ ہے۔ کو زور ہے، حالات خراب ہیں۔ زور ہے؟ ہاں۔ حالات ول نکلدے کیوں نہیں اپݨے حق واسطے؟ کیوں نکلوں؟ بݨدا کش نہیں اوویں، نکلوں کیا فائدہ ہے اسی؟ مرسوں تاں کوئی فائدہ ہی کہیں نہیں دا۔ بس چھوڑ ݙے، جو چلدا پئے چلݨ ݙیو۔ آوݨ والے اڳلے جیڑھے 5 سال ہن، پاکستان the future تساں کیا ݙیہدو؟ پاکستان کتنا ترقی کریسی؟ کوئی ترقی نہیں کریندا پاکستان، حالات اساں ݙیہدے کھڑوں۔ ایہو حالات ہے جیڑھا چلدا کھڑے۔ مہنگائی ودھدا ویندے، گھٹدا تاں نہیں پیا۔ ٹھیک ہے نا؟ عوام وچ جیڑھا رلدا پئے، رلے پیا، ٻیا کیا؟ حکومت کوں کیا پتہ ہے؟ حکومت آہدی ہے ملک ترقی کریندا پئے، مہنگائی کم تھی ڳئی ہے۔ کوئی حکومت ترقی کر رہی؟ مریم نواز آہدی ہے۔ ہاں؟ مریم نواز آہدی ہے۔ مریم نواز آہدی ترقی کریندا پئے حکومت۔ ہاں۔ عوام وچ فائدہ کائنی ݙٹھا اساں۔ آپ ترقی کریندے پئن، کھاندے پئن، ٻیا کیا؟ کیا آکھے شہباز شریف؟ آکھسی کپڑے ویچ کے میں روٹی پورا کر ݙیساں عوام کوں۔ ہݨ ساݙے عوام دے کپڑے وکدے کھڑے، عوام دے۔ ہݨ ساݙے عوام دے کپڑے وکدے پئن، اساں اپݨے کپڑے لاہ کے وچیندے پیوں کہ یعنی ٻالیں کوں روٹی ݙیندے پیوں۔ او پہلے آکھے سی، ہݨ اپݨا کیا ساݙے ہی لے ڳئے، سارے ختم تھی ڳئے۔ اتنا مہنگائی تھی ڳئے۔ مریم نواز آہدی ہے مہنگائی کم تھی ڳئی ہے تے لوگ، ملک ترقی کریندا پئے۔ ہاں؟ او آہدی ہے ملک ترقی کریندا پئے۔ ترقی کیتی پئے، ٻیا کیا ہووے ڄاݨ؟ عوام ہݨ مردا کھڑے، ٻیا کیا ہووے؟ بچایا کیا پئے؟ اپݨے حق واسطے نکلدی کیوں نہیں عوام؟ نکل تاں ساکوں ڈھکیندن۔ کون ڈھکیندے؟ اے ایہو شہباز شریف تے مریم نواز، ٻیا کون ہے؟ وزیر اعظم ایہو ہے۔ حق واسطے نکل تاں ڈھکیندے پئن۔ کیڑھا بندہ بچیا پئے، توں میکوں ݙس۔ جتھاں ویسے پولیس چاتی ویندے، فلانے کوں چاتی ویندے، فلانے کوں چاتی ویندے۔ اوہ مہنگائی واسطے نکلدے پئن، ٻیا کیتے واسطے نکلدے پئن؟